معزز سامعین و حاضرین، قرآن مجید فرقان حمید ءِ آیت مبارکہ ءِ گونڈیں حصہ ءِ تلاوت ءِ سعادت من حاصل۔ اللہ رب العزت برے آیت ءِ تہا امت ءَ را تنبیہ کنت، امت ءَ را یک سبقے دنت، امت ءَ را یک راہے اشان دنت۔ بلکہ امت ءَ را راہ اشان دنت پہ وتی نبی ءِ شان ءِ باروا، پہ وتی نبی ءِ عظمت ءِ باروا۔ پچے یہ امت ءِ تہ یہ بیماری است کہ یہ امت باز جلدی بے خیال کنت۔ ایشی تہ میں بے خیالی ءِ بیماری اور بے وفائی ءِ بیماری برے امت ءِ تہ باز است۔ اللہ رب العزت ءَ یہ امت ءَ را گچین کو پہ وتی نبی ءِ خاطرا۔ یہ امت ءِ خوش قسمتی انت کہ آئی تعلق گوں نبی آخر الزمان ءَ بو۔ لیکن ہما وقتا ہر زمانگا اللہ دور بین والہیں چم پیدا کرتا۔ ہر زمانگ ءِ عاشق وتی زمانگ ءِ مخلوق ءِ حالتاں نوں گندگ ءَ اتنت، پدے آؤکیں مردمانی حالتاں گندگ ءَ اتنت۔ ہر کس ءَ وتی وڑا وتی زمانگ ءِ مردمان ءَ یک سبقے دات تاکہ پراوانی خاطر ءَ ہو یک سبقے بہ بی، پہ آؤکیں امت ءِ خاطر ءَ ہو یک سبقے بہ بی۔ گوشت ہما وقت علامہ اقبال کہ یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا، روح محمد اس کے بدن سے نکال دو۔ اقبال گو گوشت من محسوس کنگا ہوں، منا یہ بو آئیگا ہے کہ من چونکہ بے جرمنی ءِ تہا من پی ایچ ڈی کرتن، من بے انگریزانی تہا وتی تعلیم ءَ را حاصل کو، من آوانی نندگ و پادآیگاں دیستن، آوانی ہما اندازاں، آوانی ہما سوچ و ہما خیالاتاں من دیستن۔ تو امت من شمارے یک سبقے ضرور دین کہ انگریز مچ بمے کوشش ءِ تہا ہیں کہ یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا، روح محمد اس کے بدن سے نکال دو۔ یہ مچ تیاری ءِ تہا ہیں کہ یہ آؤکیں امت ءَ را ہجڑا جوڑ کنگی انت، ایشرا شہ نبی ءَ دور کنگی انت، بس۔ آوانی ہما وقت یہ اقبال وتی زمانگ ءَ گوشی، 1921 ءَ شہ دنیا ءَ شت، شہ مروچی ءَ 106 سال سر شہ دنیا ءَ شتا، لیکن ہما زمانگ ءَ تا یہ مارا گو کہ خبردار بیت، خبردار بیت، خبردار بیت۔ لیکن امت بہ دنیا ءِ تہا انچو کپتا، شہ وتی دولت ءِ فکرا، شہ وتی پیسے، شہ وتی جند ءِ ورگ ءِ فکرا ہچ ڈنا در نہ۔ ہر مردم ءَ را تو سوچ کنے، آ وتی شپ ءَ یا روچ ءَ، روچا بہ شپا، شپا بہ روچا، یہ ماہ بہ دگہ ماہ، بس وتی خیال، وتی فکر، وتی زاگ و جنین۔ آئرا دگہ ہچ خیال نیست کہ یک عظیم نبی است، آئی بہ مئے سر حق است۔ یہ نہیں کہ بس اما کلمہ روانتا، اما یک احسانے کرتگن اور اما بس تکہ ہن نشتگن، بس قیامت امیدوارن کہ بس امارا جنت رسی، اے وہ نہیں۔ آ نبی کہ امارا کلمہ وانینتا، آئی حق ہمینکا بازن، آئی حق ہمینکا بازن کہ ماس و پس، دراہیں دنیا ءِ ماس و پسانی مچانی حقاں یک نیمگا ایر کنے، رسول اللہ ءِ حق انگت زیادہ ہے۔ ہما ابن تیمیہ ءِ شاگرد ابن قیم ءِ وڑیں انگو گوشت، لو صلى العبد عليه بعدد أنفاسه ما لم يكن موفيا لحقه۔ یہ ابن تیمیہ ءِ شاگرد ابن قیم، ایش گوشی کہ اے بندہ خدا، اگر تو وتی ہر دمے تا، ہر دما کہ تی رو تو کہ ہر دمے تا رسول اللہ ءِ ناما بگرے، بمے حالت تا شہ دنیا ءَ بروے، انگت نبی ءِ حق ادا نہ بو۔ انگت نبی ءِ حق ادا نہ بو۔ اور دوست ہمارے گوشن کہ نا، حالات دگہ وڑنت، حالاتانی خیال ءَ بکن، انچکہ نماز و روچگ ءِ سرا گپ جنت، آئی سرا گپ جنن، لیکن یہ امت کہ شہ نبی ءَ کہ بے وفا بیگ تا۔ اقبال ہما ٹیما گو گوشت، خیال بیت، خیال بیت، اما سوچ نہ جت، سوچ نہ جت۔ شہ مروچی ءَ 15، 20 سال، 10 سال سر شمارا خبر ات کہ رسول اللہ ءِ خاکہ العیاذ باللہ بہ انگریزانی ملکانی تہ جوڑ بوتا۔ من تو چے وکو درکاتن، 100 مردم، 200 مردم، ایدگہ مردمان سمانات، احتجاج بو، خاموشی بو، احتجاج بو، خاموشی بو۔ نون یہ گستاخ آتگن بہ ملکے تہ سر بو۔ نوں یہ آتگن جیو ءِ صورت ءَ، ٹی وی ءِ صورت ءَ، جیو ٹی وی۔ اگر مسلمان یہ غیرت دارے، وتی چینل والاں بگوشت کہ پہ خدا ءِ نام ءَ بچارت، وتی ہما مچاں بگوشت کہ اے خبیث ءَ را بہ مئے ٹی وی ءِ تہ جاگہ نیست۔ آ کسے کہ گستاخی رسول اللہ ءِ کن، آئرا پدا مر اللہ چوشیں چم مدن کہ آ چینل ءَ ما پدا بچار۔ تئی جرأت چون بو رسول اللہ ءِ خاک ءَ؟ رسول اللہ شانا را اللہ گو، لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا۔ امت خیال کنے، منی نبی ءَ را چو ایدگہ مردمانی وڑا توار مکنے، تو گڑا ایدگہ مردمانی وڑا رسول اللہ خاک جوڑ کنے، گڑا اللہ ترا چون معاف کت؟ ہر چیز معاف بی، ہر چیز ءَ را یک گنجائشی ہست، لیکن رسول اللہ مسلمان ریڈ لائن۔ اگر مسلمانی ہست، غیرت ہست۔ ہاں، اگر نیست غیرت، نام مسلمان تو رسول اللہ زمانگ ءَ باز۔ لیکن اگر آ کسی کہ گستاخی، آ کسی کہ گستاخی کن، گستاخی خاطر صرف اور صرف یک سزا ہے، ہما کہ رسول اللہ پر آئی خاطر مقرر۔ جناب انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرمائنی، لما دخل یوم الفتح، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ فتح کنگے روچا بہ مکہ داخل بو۔ یہ ہما روچن کہ کافر بہ دیمے وشتاتنت۔ منی پاکیں نبی ہما کافرن سوچ کو، ہما کافرن کہ پورا 13 سال رسول اللہ را تکلیف دات۔ 13 سال واجہ را گو آل و اولادن، گو رشتہ دارن، گو غلامن ہوار تکلیف اش داتت نا۔ ہما آتن دیمے وشتاتن۔ واجہ گو بگوشت مروچی پہ شمے خاطرہ چے و بی؟ شمے خاطرہ فیصلہ چے و بی؟ گوشتے، اما دگہ نہ زانن۔ تہ جوانیں پسی ءِ زاگے، جوانیں پیرکے ءِ نواسگے، تی جند و براہداریں شخصیتے، آنگو تی مرضی ایں۔ واجہ گو من مال فیصلہ کرتا، لا تثریب علیکم الیوم، یوسف وتی براسان اگر معاف کرتا کہ من وتی قوم مردمان معاف کن۔ من وتی قوم مردمان معاف کن۔ قتل معاف، عزت سر حملے معاف، ہر وڑی دشمنی بوتا معاف، گو بلال دشمنی بوتا معاف، گو ابو بکر و عمر دشمنی بوتا معاف۔ گوشی، وعلیہ المغفر۔ ہمے ٹیما واجہ سرا چو چادری ات۔ اے وقت تک کہ واجہ بہ مکہ تہ داخل بو۔ حرم شریف کہ آت تو فلما نزعه، ہمے ٹیما واجہ وتی چادر ار دور کو، تننگے بہ حرم شریف سر نہ بوتا۔ حرم شریف سر نہ بوتا۔ چادر ار واجہ وتی چو دور کو، ہمے چادر دور بے گب، جاء رجل فقال یا رسول اللہ، ان ابن خطل متعلق باستار الکعبہ۔ اعلان بوتا، مچینانی خاطر معافی، لیکن عین ہمے ٹیما یک شخص کیت اور عرض کہ یا رسول اللہ، یا رسول اللہ، یک شخص کہ آئی نام ابن خطل، آ بہ کعبہ پردگانی تو ترا چیر داتا۔ بہ کعبہ پردگ چیر آئے۔ ابن خطل، ابن خطل کئے؟ اے ہما ات مسلمان بو اول سر کلمہ وان۔ پد واجہ گڑیشی انصار صحابی دیم the, ابو برزہ اسلمی، اشی آر شہید کو راہ۔ شہید کو شمود آت بہ مکہ۔ مکہ آت ادن گو شاعر ملت۔ کاتب وحی ات۔ پد اد گو شاعر ملت۔ گشتی شما نو رسول اللہ خلاف گپ جنت، من شمارا رمائنان۔ واجہ گستاخی ریشی شروع کو۔ واجہ گو گشتی ایشی کہ گستاخی کرتا، مچانی خاطر اللہ نیمگا حکم کہ مچان معاف بی، لیکن آ کسے کہ گستاخی کرتا پرائی خاطر معافی نیست۔ ان ابن خطل متعلق باستار الکعبہ۔ یا رسول اللہ، تو حکم داتا کہ ابن خطلی گردن جنگی، لیکن بجنن گردن چون؟ آ بہ کعبہ پردے چیرا ہے۔ کعبہ عزت اتی جاگہ، پردگ عزت اتی جاگہ، حرم شریف عزت، یہ مچن عزت کو تا ہوار انت۔ ادنا کس مورین کے انگت جتن کن، لیکن یا رسول اللہ، نو ما پکنن تو چو پکنن۔ واجہ یہ نہ گو کہ بلتے یک اشتکار مدارتے۔ حرم شریف کے ڈنا درات، گڑا برت گردن کاٹ کرت کہ آئی منی گستاخی کرتا۔ نا، واجہ گو اقتلوہ، اگرچہ بہ کعبہ پردگانی تہ چیر دو کن، ہمودانگہ تہ گردن کاٹ کن پرے خاطرا کہ منی ربا حکم داتا کہ آ کسے کہ گستاخی کن، آ بہ کعبہ پردگ چیرا بہ بیت، انگت آئی عزت و حرمت اللہ یدہ ختم انت ہمیشہ۔ ظالمان، شما وترا مسلمان گوشے؟ شما مسلمان چینل، شما مسلمان اسلامی چیز تو اشان دارین تا نکنے، قرآن چیزا اشان دارین تا نکنے، مسلمان دلائے تا جہاد محبت پیدا کرتا نکنے، رسول اللہ کی محبت پیدا کرتا نکنے، کم سے کم ظالمان یہ گستاخی تو مکنے۔ گنا ظالمن اترا لوڑ مکنت کہ ہما ظالم کہ آ کسے کہ خاکا جوڑ کھا، العیاذ باللہ، یہ دنیا ہے شمچن ٹوئیں گستاخی ہے۔ پچے وا کہ رسول اللہ کی مثل نیست، آئی خاکا جوڑ بھی شکجا۔ آ کسی کہ مثل نیست، آئی خاکہ جوڑ بی تو شہ کجا جوڑ بی؟ گوشدار منی تی ماس حضرت عائشہ صدیقہ چے گوشی۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانی، سمعت رسول اللہ یقول لحسان۔ حالانکہ انچو کہ خیال گوما کنے من ترا یک گپ گوشین، حضرت حسان بن ثابت جلیل القدر صحابی، ہاں؟ اور ایشی واجہ سرا، واجہ خاطر نعت وانت، واجہ منبر سرا نندارین، شان یت باسٹو۔ لیکن یک وقت انچین آت کہ اے مبارک شخص ہم غلط فہمی شکار بو۔ منافقن کہ حضرت عائشہ سر تہمت جت، تو بہ ماوان تا العیاذ باللہ کہ آوان ہمیں تہمت تر جت، چیز صحابہ بہ ماوانی گپے تا شتن، بہ ماوان تا ہمیں حسان بن ثابت ہم لوڑ۔ بہ ماوان تا حسان بن ثابت ہم لوڑ۔ لیکن گوش دار، ہمیں حسان بن ثابت پدا کہ رسول اللہ دا معافی لوٹت اور گوشت، یا رسول اللہ، منا یہ چیز خبر نہ بوتا۔ نہ صرف یہ کہ رسول اللہ معاف کو، بلکہ عائشہ ہم معاف کو۔ نو گوش دار کہ منی تی ماس عائشہ ہی تعریف چھوڑ۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، منی پاک نبی حضرت حسان گو، ان روح القدس لا يزال يؤيدك ما نافحت الله ورسوله۔ واجہ حضرت عائشہ گوشی، من نندوک اتن، واجہ حضرت حسان بن ثابت توار کو، گوشتے، حسان، گوشدار حسان، تنکہ کہ تی زبان سر منی تعریف ہیں، گوشدار کہ شما مارا گوشیت نبی تعریف پچے کنے۔ یہ نیم گھنٹہ خیرات پر نبی نامہ، یہ یک گھنٹہ خیرات بھی پر رسول اللہ نامہ۔ منی تی عبادت خیرات پہ میں پر رسول اللہ قدمان۔ من تو چے کرتگم برائی خاطرہ؟ گوشدار حسان بن ثابتا، واجہ کو گوشتے، حسان، ما نافحت عن اللہ ورسولہ، پر تی خاطر انعام ایش، تبی منبر سر نندے، منی دفاع کنے، منی نامہ گرے، منی شانہ بیان کنے۔ حسان، تا اے وقت نہ ہوئے، تا ہر جاگہ کہ منی شانہ بیان کنے، پر تی مسک سر جبریل دست ایر۔ تا اے وقت نہ ہوئے حسان، ہر کدی کہ تمنی تعریف رکھو، برتی بمنی تعریف تا، برتی مسک منی جبریل دست گون تو گونے، یؤیدک، لا یزال یؤیدک، تنکہ کہ تمنی تعریف کنے جبریل پشتا وشتا تا آتی مدد تا ہے، تنکہ تا تعریف۔ حضرت عائشہ گوشی، انگت یہ گپ نے کمن دیمی گوشت۔ پدا واجہ گو گوشتے، حسان اے گوشتے کہ ہجاہم حسان شفا واشتفا۔ حسان، اے وقت تک کہ منبر سر نندے، منی دشمنان کہ تا توار کنے، منی دشمنانی نامان تا گرے، آوان دیما منی عزت کہ تا چست کنے، براوان دیما منی مقام ذکرائے کنے، منی رتبہ ذکرائے کنے، گڑا چیو بی؟ شفا واشتفا۔ حسان تو تی دلا ہم سرد کنے، امے دلا ہم سرد کنے۔ اے حسان، شفا واشتفا، تی دل ہم سرد بی، ہمے دل ہم سرد بی۔ اہل سنت ترا مبارک بی، اگر تا نبی تعریف گوش دارگائے، اگر مروچی نبی تعریف بیگتائے، یہ شان حسانیت، یہ کرامت حسانیت، شاہی کہ رسول اللہ ہمیں ور راضی بی۔ امید انت مروچی دورے تا اگر کس رسول اللہ تعریف کن، رسول اللہ ہما ور شاہی راضی۔ ہاں، منی پاک نبی گو گوشتے، حسان، تکہ اے وقت تا تعریف کنے، پچے انچے کہ تا عبادت تا کنے، عبادت ایک فرض، عبادت ایک فرض تر کنگی۔ منا یک ویڈیو لاتے سنگت تن چھڑ ایشان دارن تا۔ 6 ماہ انت، 8 ماہ انت، اما خاموشن، خاموشن، یک پیر مرد بزرگ عثمانی صاحب کنا کہے کننتے منبر سر نشتا۔ اور وہ قبلہ استاد صاحب نام آئے گی اور گوشی کہ آئی گوشتا نہ نماز ضرورت، نہ روچگ ضرورت، نہ زکوٰۃ ضرورت، نہ حج ضرورت، میلاد یک پس کم بس تبی جنت ہے۔ نو من ترا چے جواب دے؟ قرآن تا نہ وانتا، حدیث تا نہ وانتا۔ 1400 سال تا قبلہ استاد صاحب دورہ بگرے، شہ رسول اللہ زمانے بگرے، تنے موجودہ ہیں زمانہ۔ تنی موجودہ ہیں زمانہ۔ من پر تا گپا چھٹ آسان کنی، ترا من یک گپے گوشی۔ اگر بزرگ، تی چونکہ اسپیت ریش انت، اسپیت ریش حیا یا منی رب کا۔ اما اسپیتی ریشے تی حیا ءَ کن، اما تی نامارے گتر باز گشتہ، لیکن امارے انچکا یہ مقام خیال کنگی، تا خیال نہ کنے، لیکن من ترا صرف یک گپے گشی، ہمیں تہمت ترا کہ تا جتا، بے اسا صاحب سرا کہ اگر آئی گشتا کہ نماز و روچگ و زکات و حج بل میلاد پکن، تا ہمیشہ ثابت کن۔ تا ہمیشہ ثابت کن۔ تا ہمیشی ویڈیو ءَ شاندار۔ اور استاد صاحب اگر ہمیں گپار جتا، تا ایشرا ثابت کو، منا قسم بہ خدا، بہ منبر مصطفی سر نندو کو ترا گشگاں۔ من برتی مسجد کائی، تی پشتا نماز کنی، تی چوٹ زوری نو تی سر سر۔ اور اگر اے ونین، گڑا شہ رسول اللہ زمانگ بگرے، ابو بکر، عمر، عثمان و علی، ابو سعید خدری، عبداللہ بن مسعود، سعید بن جبیر، تابعین، تبع تابعین، حضور سیدی غوث اعظم، امام جلال الدین سیوطی، ملا علی قاری، حتیٰ کہ امے امام اعلیٰ حضرت امام احمد رضا خان، آئی شاگرد مراد آبادی، آئی شاگرد مفتی احمد یار خان نعیمی، تنا کچی کہ اسا صاحب، یہ 1400 سال مچ دورے تا یک کتاب امے اہل سنت ءِ شانداریں، یا امے معتبریں عالم یک حوالے ءِ شانداریں کہ آواں گشتا نماز ءِ ضرورت نہیں، روچگ ءِ ضرورت نہیں، زکات ءِ ضرورت نہیں، حج ءِ ضرورت نہیں، میلاد پرتی خاطر کافی ہے۔ شہ اسا صاحب علاوہ ایدگر معتبر عالمانی یک روایت تے ثابت کن۔ پچے و چوشیں تہمت جنے؟ شمے کار ہیں۔ بما شہران تک عاشقان مصطفی نیست نا، اودن شما تہمت بجنت۔ آوانی ذہناں جوڑ کنت کہ بریلویت ہاک خور، یہ بریلویت ہاک پرستن، یہ قبر پرستن۔ نا واجہ، اما قبر پرست نان۔ اما قبر پرست نان۔ اما صرف قبر تعظیم کنوکن اور صرف اما نہ کرتا۔ یہ گپ صرف امے نہیں کہ اما گوشن کہ قبر تعلق ہے، اما تعظیم کنن۔ یہ امت شعار ہے، یہ امت نشانی ہے۔ تو برے تمام ان کتاباں بچار۔ تی جندے بنوری ہے، فتوی تے لکھو کہ وهو افضل مطلقا حتی من الکعبۃ والعرش والکرسی۔ برائی تے لکھو کہ ہما ہاک کہ گو رسول اللہ کی بدن مبارک ہوارن، تمام مسلمانانی ایمان ہے کہ کعبۃ اللہ عزت و حرمت ہوتی جاگہ، عرش الہی عزت و حرمت ہوتی جاگہ، کرسی الہی عزت و حرمت ہوتی جاگہ، یہ مچ یک نیمگا ہما ہاک کہ گو رسول اللہ کے بدن ہوار انت، آئی عزت و حرمت شی مچ انگت زیادہ۔ ترا ترینگی چی خبر؟ تا امارا کائے ہاک پرست گوشے؟ تا امارا گوشے ہاک ورو؟ ثابت کن کہ اما گوشتا ہاکا بور۔ ثابت کن۔ تہمت مجن۔ برے منبر رسول سر نشتگے۔ غلط بیانی، دروگ بیانی۔ فنجعل لعنت اللہ علی الکاذبین۔ مسلمانان دیما صحیح گپا ایر کن۔ ہاں، یہ تو گوشت کنے کہ شما بس ہر ٹیما تعریف کنے۔ ہاں، اگر یہ درد است، اگر یہ تکلیف است، گڑا ایشرا گوما علاج نہیں۔ غیظ میں جل جائے بے دینوں کے دل، یا رسول اللہ کی کثرت کیجیے، یا رسول اللہ۔ من گوں شما عرض کو کہ حضرت حسان بن ثابت باروا حضرت عائشہ چے گو، واجہ گو شفا واشتفا۔ حسان تک منی تعریف کنے، تی دل ہم سرد بی، ہمے دل ہم سرد بی۔ بس پمے نیت تھا، اما وتی زندگی رو وقف کرتا۔ ترا چی خبر ہے؟ تو وہ گوشے کہ نماز و روچگ ہے۔ تا ادھر بیا منند، ہر کدی کہ ادھر بیان کن کہ بلا استاد صاحب۔ ہر کدی کہ آئیدہ بیان کن، آ صرف نبی میلاد سر بیان نہ کن، آ صرف غوث اعظم گیارہویں سر بیان نہ کن۔ وقت نماز و روچگ سر بیان کن، تنگت ہر سانی جوئے دے۔ ترا چی خبر ہے؟ ترا چی خبر ہے کہ نماز چی اہمیت، روچگ چی اہمیت؟ آوانی فرضیت منکر کافر ہے۔ مسلمان تو دی جاگا۔ آ کسے کہ نماز و روچگ ممنی مسلمانی چی؟ واجہ گو گشتے حسان شفا واشتفا، وتی دلا سرد کن، امے دلا سرد کن۔ گڑا گمے گپا حضرت حسان بن ثابت پاد آت۔ گوشتے، هجوت محمدا برا حنیفا، رسول اللہ شیمته الوفا، فإن أبي ووالده وعرضي لعرض محمد منكم وقا۔ حسان بن ثابت پاد آت، گوشتے، او کافران، شما اے نبی خلاف گپ جنت، ایشی برائی شما بیان کنت کہ برائی تا اللہ چیر نہ کرتا۔ گڑا گوش دارت، شما اگر آئی برائی بیان کنت، فإن أبي ووالده وعرضي لعرض محمد منكم وقاء۔ من حسان اترا، اتی پسارا، اتی پیرکارا، اتی عزتارا، اتی جان، اتی مال، مچن پرے نبی خاطر قربان کو۔ تنکہ منی زندگی انت، شما برائی کنت، من وتی نبی تعریف ءَ کنت۔ شما ہرچی کہ بگوشت، من گوشی خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء۔ شما 100 شعر جوڑ کنت، شما 200 شعر جوڑ کنت، منی یک شعر پہ شمئے خاطر کافی ہے۔ من گوشی خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء۔ یا رسول اللہ، ترا اللہ انچو بے عیب پیدا کو، ہر وڑ کہ تا لوٹتے منی ربا ترا ہما وڑ پیدا کو۔ عاشقاں گڑا منا اترا سبق دات، گڑا کم منا گوش دار، عبدالرحمن جامی منا اترا چی گوشی۔ تو ہی والی من، آقا من، والی جان من۔ ہائے ہائے۔ حضرت مولانا عبدالرحمن جامی رحمت اللہ علیہ فرمائنی، ما حیران ان، ایشان گوما مسئلہ ہے۔ تا عبدالرحمن جامی تعریف ما شمروچی 200 300 سال سرے، شمروچی 400 سال سرے۔ آ زمانے کے تا رسول اللہ را چی اندازہ توار کر۔ تو ہی والی من، آقا من، والی جان من، تو ہی دانی کہ جز تو کس ندارم یا لا، تو ہی دانی کہ جز تو کس ندارم یا۔ دیمی گوشدار وتی دلا چہ وڑ سرد کنت۔ مولانا عبدالرحمن جامی وتی محبت اظہار چہ وڑ کنت۔ تو ہی تسکین دل، آرام جاں، صبر و قرار من، رخ پر نور جان بے قرارم یا۔ گوں محبت بوانت۔ رخ پر نور جان بے قرارم۔ للہ رخ پر نور جان بے قرارم یا۔ مولانا عبدالرحمن جامی فرمائنی، تو ہی تسکین دل، آرام جاں، صبر و قرار من۔ یا رسول اللہ، منی دل ءِ سکون تو ئے، منی جان ءِ آرام تو ئے، منی صبر و قرار تو ئے، من تئی نام ءَ گرین، دل بہ سکون ءِ تئی رو۔ ہمے وڑ کہ حسان بن ثابت گو، فإن أبي ووالده وعرضي لعرض محمد منكم وقاء۔ صحابان یہ بحث نہ کو کہ نبی علم چنکسائیں۔ ہاں؟ نبی علم تا کجام حدائیں؟ نبی خلقت تی چوڑیں؟ آوانی حرکتیں کہ بیان بوتن، آ بس بیان تا صرف شان بیان بو، بس۔ نو ہمے شانہ مخلوق ہمیشہ سمجھی، ہمے شانہ بیان کنن، یہ بدبخت سمجھن کہ بلکہ نبی گو اللہ یکی بو۔ آئی شہ نزانن کہ اللہ شے شانان باز ٹوئی۔ ہاں، ہمیشہ سمجھن کہ اے شان نبی ہے، ہرچی گڑا بس خدا ہمیشہ رہے۔ گونڈیں دماغ، گونڈیں سوچ، گونڈیں عقل، گونڈیں ایمان۔ ترا انچو خبر بہ بی کہ اللہ ءَ وتی نبی ءَ را شان چے داتا، بیا قرۃ العین، بہ فتاوی علماء الحرمین، برا کتاب ءِ تہ چے لکھو کہ، آئی تہ لکھو کہ یعلم محمد صلی اللہ علیہ وسلم ما بین ایدیہم من الامور الاولیات قبل خلقی، قبل خلق اللہ الخلائق، کقولی اول ما خلق اللہ نوری وما خلفهم کاہوال یوم القیامہ وفزع العباد وغضب الرب وطلب شفاعة الانبیاء وطلب شفاعة من الانبیاء وقولهم نفسی نفسی۔ میرے کتاب ءِ تہ چے لکھوکے؟ گوشی، امے نبی علما بس صرف یک گپا گوش دار، ترا شمد وتی عقیدہ جوڑ کن۔ اولین مخلوق تنینگی پیدا نہ بوتا رسول اللہ زان۔ آخری دوزخی تنینگی دوزخ داخل نہیں رسول اللہ زان۔ یہ اولین مخلوق تنینگی پیدا نہیں۔ لیکن رسول اللہ مالا گوشی، اول ما خلق اللہ نوری، شمچانو سر اللہ منی نوران پیدا کرتا۔ اگر نبی مزانتے، آئی کو گوشتے بارے کہ شمن سر دگہ چیکہ مخلوق پیدا بوتا۔ لیکن رسول اللہ گوشگتائیں، اول سر من پیدا بوتا کو، یعنی اترا زان، شمن سر دگہ نیست۔ تو اولین پیدائش بگرے، آخری دوزخی بندگا۔ وطلب الشفاعت من الانبیاء، چی آخری قیامت روچے تمام احوال ذکران کھے پما کو۔ قیامت بہ پول صراط چے و بی، ایشی بیان را کھے پما کو۔ قیامت دوزخ میں دوزخی رو چے توار کن، ایشی ذکران کھے پما کو۔ قیامت مچ امتی رونت انبیاء دا پہ شفاعت خاطر طلب کنگ خاطر مچ توار کن کہ یا اے اللہ نبیان، امے شفاعت کمن مدد پکن، امے شفاعت پکن۔ آوانی بیان را کھے کرتا رسول اللہ۔ تنو آتگے انگت تنی دیوال آدم علما نہ مننے۔ اور رسول اللہ یہ علم تو شما اولی پیدائش بگرت آخری دوزخیہ۔ اللہ یہ مچی چیزانی علما رب رسول اللہ حسین۔ نہ روح الامین، نہ عرش بری، نہ لوح مبین، کوئی بھی کہیں۔ اما کہ گوشا اعلی حضرت ہر شعرا کی جن، آ شعر شوتی نے مگا مبالغہ نہیں، آ قرآن و حدیث تشریح۔ گڑا گوشدار قرآن و حدیث تشریح اعلی حضرت اے وڑا۔ اعلی حضرت گوشی، آ علم کہ رسول اللہ نہ روح الامین، نہ عرش بری، نہ لوح مبین، کوئی بھی کہیں خبر ہی نہیں، جو رمزیں کھلی ازل کی نہان تمہارے لیے۔ گوشتی، آ راز کہ ربا وتی نبی سینگ ایر کرتا، نہ لوح محفوظ را خبر، نہ جبریل امین را خبر، نہ عرش معلی را خبر، نہ فرشتان خبر، نہ ایدگہ انبیاء خبر۔ مچانی علم یک نیمگا، رسول اللہ علم یک نیمگا۔ نہ لوح مبین، نہ عرش بری، نہ لوح مبین، کوئی بھی کہیں خبر ہی نہیں، جو رمزیں کھلی ازل کی نہان تمہارے لیے، زمین و زمان، مکین و مکان تمہارے لیے، چنین و چناں تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے۔ خیال گوما کھڑے۔ حضرت عبداللہ بن مسعود، فقیہ امت آر گوشگ بی، مفتی امت، یا ہما شخص ات کہ صحابان تا اشی علی الاطلاق فتوی دا، اشی فتوان کسے نہ پروشت۔ عظیم ترین صحابی۔ سوجش کو عبداللہ بن مسعود، گوشتے، عبداللہ بن مسعود، تو وتی عملاً کم نہ بیان کا۔ آئے۔ اما کہ ہمیں گپائے جنن، گڑا بیچارہ بدگمان بے۔ اے سمجھے کہ بلکہ یہ نماز خلاف ہے، یہ روچے کے خلاف ہے۔ بابا، یہ گپ حدیث ہے، یہ نوما پکنن چون کن۔ یہ عبداللہ بن مسعود گپ ہے۔ سوجش کو عبداللہ بن مسعود آ کہ واجہ تو وتی عملاً تے یک عمل بگو کہ ترا آ عمل شمچ زیادہ دوست، یا یک انچین عمل بگو کہ آ تا نہ کرتا برائی سر ترا افسوس کہ من ہمیں کارا رپ کرتے۔ تئی عمل کجام جوانین انت؟ تاکہ ما ہمائی سرا عمل کنن نا۔ چونکہ تئی یک نیکے بندگے را، اللہ ءِ نیکے بندگے را گوشے، واجہ تو کجام نماز ءَ کنے یا تو چی وظیفہ ءَ کنے؟ منا بگوش تاکہ من بوانینی۔ گوشن نا۔ تو عبداللہ بن مسعود ءَ سوج اس کو، گوشتے، واجہ تو وتی حالات دے، تو کجام عمل ءَ کنے؟ حضرت عبداللہ بن مسعود اشرت چارت چارت، چمے ارسے نہ بوتا۔ توار دے گوشت، شهدت من المقداد مشهدا لأن أكون صاحبه أحب إلي مما على الأرض۔ گوشتے، ہاں، تشم من سوج کنے کہ گوں من چے است؟ خدائی قسم ہے، حضرت مقداد بن اسود یک نیکی انچیں کو کہ من ہر کدیں کہ نندی، بس منی خیال ہمیش بی کہ زمین مچیں چیزان اللہ منا بداتے، زمین مچیں خزانگان اللہ منا بداتے، من یہ مچیں خزانگان مقداد بن اسود ءَ دا، مچیں عملن مقداد بن اسود ءَ دا، اور من مقداد بن اسود ءَ کو کہ بابا یہ مچ ہمزو، ہما یک عمل کہ تا کرتا، ہما عمل منا۔ آئے ہائے۔ یہ عبداللہ بن مسعود، فقیہ امت، رسول اللہ کے نعلین وتی سینگ جنوک، رسول اللہ کے نعلین چست کنوک عبداللہ بن مسعود۔ یہ عبداللہ بن مسعود گوش دارے، سوج کنے گڑا چیک نماز سرا، ترا وتی شان است، وتی روچگان سرا۔ گوشی نا، من ہر چینک عمل کرتا، کاش مقداد بن اسود صرف یک عمل کرتا، ہما عمل ثواب منا بدا۔ خیال گو۔ ہما عمل ثواب منا بدا، احب الی مما علی الارض۔ مچ زمین گو خزانہ گا من آئر بدین، انگت منی دل سرد۔ ارے بابا، مقداد بن اسود کجام نیکی رکھو؟ چکسیں دراجیں نماز وان۔ بہ یک رکعت تہ پوریں ختمار ختم کو۔ سئے روچ یک وڑ وشتا۔ گوشی نا، لاتین منٹے دو گپ بتن تا، دو گپ جتا ما گپا منا بس۔ آئے ہے، عشق سوداگران سوچ کن۔ تہ تنینگے سودائی بیچارہ اچ نہ زانے۔ ترا ہچ تنینگے خبر نہیں کہ سودائی نفع چی، اترا باکنگے تہ سودائی۔ تہ تنینگے کپتگے نماز رو، بھائی نماز روچک سودائی نے فرض ہے برتی سرا۔ سودائی بھی عشق تائیں۔ ابو بکر عمر نماز کو، لیکن حرکت کہ رسول اللہ کو بیار، ابو بکر مچن کے سارے زرتو آوتے۔ یہ گپا پو برے۔ عبداللہ بن مسعود کو گشتے، اما یک نیکی کہ مقداد بن اسود کرتا، صرف اما نیکی ثواب منا بدن، مچے نہ بزور، من گونے سودائے تیار۔ گشتے کجام نیکی؟ گشتے بس یک گشتن کہ رسول اللہ بہ تکلیف تائے اور اے وقت تا جنگ بدر تیاری ات۔ جنگ بدر تیاری ات۔ رسول اللہ بہ مسجد تا نندوک ات۔ شدنا مخلوق را زرتے۔ ادنا گو انصاراں گپ بو، شدا اما دراتن بہ بدر میدان، 313 صحابی انت، بریشان تا اکثریت انصار انت، مدینہ ہے مردم انت، آدگہ مہاجر انت، اما مچ مودنا جمع انت۔ اللہ یہ پاکین حبیب صفان تیار کو، یک نیمگا کافر وشتاتگن، یک نیمگا مسلمان وشتاتگن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بمے تکلیف تائیں کہ اے مہاجرن وتی شارا را پمن قربان کو، یہ تو پمن قربانی دین۔ باریں کہ منی مدینہ ہے باشندہ مروچی پمنی خاطر چے وگوش۔ منی مدینہ غلام پمنی خاطر چے وگوش۔ حضرت عبداللہ بن مسعود گوشی من چارت واجہ سجدہ کو، اطول السجدہ، دراجیں سجدہ کرتے، ہمیں کسے سجدہ کرتے، ہمیں کا گرے تھے، ہمیں کا گرے تھے کہ واجہ شریشان ہر پٹگتا ہے۔ اللہ ای بارگاہ گریوگ تھائے۔ اے وقت تک کہ واجہ گریوگ تھائے، چمان چکی چست کو، ہمیں دن نندوکن کہ شیش کا من چارت، وکان رجلا فارسا، مقداد بن اسود بھی یک اسپی اسر سوار رسول اللہ۔ توار دا گشتے، ابشر یا نبی اللہ، ابشر۔ اے پرتی پمے لفظاں خیرات۔ یا رسول اللہ، پرتا خیرات۔ ترا مبارک بی، ترا مبارک بی۔ لا نقول کما تقول بنو اسرائیل لموسی اذهب انت وربک فقاتلا انا هاهنا قاعدون۔ یا رسول اللہ، من پو بیگاؤں۔ تا امار انصارن چارگائے۔ تا چارگائے بارے کہ مدینہ مردم پہ من جنگ کننت یا نہ کننت۔ بلکہ مدینہ مردم گوشاں مر چکارے، شما برت، شما جنگ کنت۔ نا، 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 یا رسول اللہ، اما موسی قوم نان، کہ آوان حضرت موسی را گو برت وتی رب جنگ کنت، اما نندوکن۔ اما چی وڑے نن؟ گڑا دو لفظن، عبداللہ بن مسعود تنکہ زندگ ات پہ مے لفظان گریت، گوشتہ مے لفظان منا بدے، بس۔ گوشتے، والذی بعثک بالحق لنکون۔ لأکونن بین یدیک وعن یمینک وعن شمالک ومن خلفک حتی یفتح اللہ علیک۔ یا رسول اللہ، اما جیوکن امتینان، اما پدی رہوکن امتینان، اما چو پروانے وڑے اتر پر تئی خاطر قربان کنن یا رسول اللہ۔ بس تئی یک جاگہ میں، اما تی دیما و امے ہون رچن، تی راستے نیمگا و امے ہون رچن، تی چپے نیمگا و امے ہون رچن، تی پشتا و امے ہون رچن۔ یا رسول اللہ، تک کہ امے ہون ہستن، ترا اما پہ تکلیف نہ لیں یا رسول اللہ۔ گوشی بس آئی، این دو گپ انت آئی جت انت، دو گپ انت جت انت۔ گوشی من چارت، من کہ چارت، سبحان اللہ، رسول اللہ کی دیم مبارک ہنچ پچ بوت، ہنچ پچ بوت، واجہ گریوک بہ ہندگ بدل بوت۔ منی نبی گریوک بہ ہندگ بدل بوت، ہنچو واجہ بشخند بوت۔ عبداللہ بن مسعود پورے زندگی بس ہمیں گپا رجت۔ گوشت خدائی قسم، مچے نیکیان مقدار تبزو، تا صرف رسول اللہ ارسان گو ہندگ بدل کنا، تا یک منٹ خاطر آتے واجہ را ہندین تینا، تا واجہ دلار وش کو۔ ہمیں دو لفظاں منا بدے، منی زندگی مچے نیکی پرتی خاطر قربان۔ تنگت رسول اللہ حق، تنگت آئی شانہ پوہ نہ بے، تنگت آئی کمالات پوہ نہ بے۔ تو تنیگی بمی چیزیں سر پریشان ہے کہ بانک نبی چے وکن چے ونہ کن۔ اے ہے۔ کم بنا آخری لفظہ گوش دارے۔ شیبہ بن عثمان، یہ ہمایت کی ایشی پس و ایشی ناکو بہ بدر میدان جنگ بوتن۔ یکر حضرت علی جت، یکر حضرت امیر حمزہ جت۔ ہر دو کافر اتن۔ شیبہ گوشی من آہستہ آہستہ مسلمان بوت، لیکن شہ دلا مسلمان نہ ات۔ اور کم منا تا تمام حدیث ذخیرہ برا پٹ۔ آ کسی کہ شہ دلا کہ گندے کہ مسلمان نہ بوتگن، آوانی دلے تا ہمیں بوتا یہ نبی نزا۔ یا آوانی یہ دلے تا بوتا یہ نبی چی کرتنا۔ یہ دو چیز ضرور گناہاں گون بوتا۔ ہر وڑ بوتا گناہاں گون بوتا۔ شیبہ بن عثمان گوشی من چارت جنگ حنین۔ من شہ مسلمانانی نیمگا گو واجہ گون۔ لیکن مسلمانان خبر نہیں کہ من شہ تہا مسلمان نون۔ من پہ بدلے خاطر آتگا۔ گوشی من ادنا آتن جنگ حنین آ، تنیگی جنگ تیاری ہے۔ من بس چھڑ چارون پٹگ تاؤں کہ کدے من موقع برسی من اللہ نبی ر نقصان۔ بس من وتی بدلہ بگیری، وتی پسے بدلہ بگیری، وتی ناکوئے بدلہ بگیری۔ کارچے گوں من گون انت ہر ٹیما، یک زہم گوں من ہر ٹیما گون۔ مخلوق سمجھی یہ مسلمان ہے، یہ پہ کافرانی خاطر جنگ تیاری ہے، لیکن من چارو، من پٹگ تاؤں کہ کجام ٹیما من موقع برسی، من اللہ نبی را نقصان۔ اللہ اکبر۔ گوشی بس بمے حالت تا من چارت۔ اللہ اکبر، من چارت رسول اللہ آتا بہ درخت پشتا، ہمدنا ٹیک جتا اور واجہ کرا کس نیست۔ شما وتی زاما را زرت من شو پشتا آیان۔ نو عقیدہ چے؟ نہ گندی۔ عقیدہ چے؟ اچی کرت نہ کا۔ یہ عقیدہ نہ، کارچا را زرتے، زاما را زرت، گوشی من دیمی آتن۔ گوشی من چو امین کا بچتن کہ یک زامے بس، نو صرف زاما چو یلہ دیگی۔ من چارت رفع لی شواظ بالنار۔ من ناگمان چارت یک ہاچی منی دیما چست۔ آہ۔ فنکعت القهقري، من ہنچو چو پدی چو یلہ بوتن، ابکہ بوتن، چو پشتکائی کپتن۔ رسول اللہ چو پشتا چارت، گوشتی، یا شیبہ، شیبہ تو پشتا چی وکنے؟ آئے ہائے۔ رسول اللہ جنگ آتا۔ رسول اللہ توار کو، شیبہ تا آتے چی کنے؟ ادے بیا، ادے بیا۔ نوں گوش دار۔ گوشی من آتن، وضع یده علی صدری۔ واجہ من توار کو، گوشتی ادے بیا۔ اتی سینگ نزینک، تی سینگ شہ بغضا پر رہے۔ بیا می گو۔ گوشی واجہ بی منی سینگ سر دستار ایر کو۔ فاستخرج اللہ الشیطان من قلبی۔ رسول اللہ دستار ایر کو، اللہ یا شیطان را دور کو۔ شیطان را دور کو۔ فرفعت الیہ، فرفعت الیہ وهو احب الی من سمعی وبصری۔ گوشی خدای قسم، دستار رسول اللہ ایر کو۔ اے وقت چہ دست ایر کنگا و سر، من شہ مچ زیادہ بغض رسول اللہ وتی دل ء داشتتن۔ من ہمے سمجھگ ء تایتن کہ بس من موقع برسی، من آنے نقصان بدین، من بہ مائی بغض ء تایتن، بہ مائی کینگ ء تایتن، لیکن رسول اللہ کے دستار ایر کو، دستار دور کو، من چمان چست کو، کائنات مچ یک نیمگا، رسول اللہ کی محبت یک نیمگا۔ تو گوشے نبی چے کرتکن؟ نبی بلوٹی اے وڑ وتی محبت ء۔ تو نوں انگت تا پریشانی کہ آ محبت ذکرا پچے نہ کنن، نبی دستار ایر کے نہ کرتا۔ تو پریشان ہے نا کہ چیز مسجد نبی محبت گپ نبی۔ پریشان مبے۔ پرے خاطر کہ گپ ہمائے جن کہ برائی سینگ دست ایر بی۔ گپ ہمائے جن کہ آئی شودہ منظوری برسی۔ شودہ منظوری برسی کہ بابا اے پمنی خاطرہ، اے پمنی غلامی خاطرہ جوڑ ہے۔ گڑا تا گندے 50 سال استاد صاحب زندگی گوستا، بہ عشق مصطفیٰ ہے تا گوستا، بہ غلامی مصطفیٰ ہے تا گوستا۔ کس تنینگے چشیں گواہ نہ دن کہ آئی زندگی یک عمل شہ اسلام خلاف ڈنا۔ نہ، آئی ہر قدیں گپ جتا، اللہ باروا، توحید باروا، رسالت باروا، نماز باروا، روچگ باروا، تئی اطاعت نبی ذکر شرط برداشت نہ بوتا۔ تا سمجھتا کہ بس صرف نبی ذکر بایا گتا ہے۔ تا ادنا بیا، ادنا نماز ذکر بی، ادنا روچگ ذکر بی، ادنا حج ذکر بی، لیکن آ انداز نبی ذکر بی، آ انداز دگہ جاگہ گندگ نبی۔ بس اے چیزا پوہ بہ بئے کہ آ کسے کہ آرا اللہ ءَ جتا کرتا، آ کسے را کہ اللہ کی جتائے کا، گڑا آئی شان شمچن جتائے بی۔ آ گڑا کہ ہر قدیں کہ بیان کن، گڑا حسان بن ثابت زبان، حسان بن ثابت زبان اثر برائی زبان تا پیدا بی۔ گڑا آ ہم توار کا کہ انک قد خلقت کما تشاء، یا رسول اللہ، ترا اللہ ہما وڑ جوڑ کو، ہما وڑ کہ تو لوٹتے۔ اللہ رب العالمین عمل توفیق نصیب۔